على الهون لا تشرح علي الرفيق البار. وانا ظروفي من صدوف الايام محتاسه، ضلوعي حطب ومعاتبك والله انه نار تشب الحطب والوقت يكسر لك فاسه. اداريك من بعض الزعل وان دمك حار، تدرسني من اقوى مشاريهك دراسة وتخطي علي اخطا ما تقبل بها الاعذار، ويشفع لها ما قفك الاول ونوماسه. وانا ماني بناسي جميلك ولا نكار، اغني على طرقه ولو ضاع حساسة، وجميل السنافي ما دفنتها مع الاسرار، عسى من دفنها من العرب يندفن راسه. تتالت سنين العمر وقفت بنا الاعمار، وعلاقاتنا ما هي بحبرنا وقرطاسه. تذكرني اليا من جفاك الزمان وجار، علشان تعرف صاحبك ويش مقياسه، ولا عاد تشره كل ما جيتني في الدار. ظروف الرجل ما هي على كيف مرواسه، لو اللوح يدري وش هو اللي يجي المسمار ما يشره على المسمار والطق في راسه.